خوب میشه که میشه که. سلامت، سلامت، بخیر. چند جای یالا؟ دوستان، پرچم افغانستان. خب. خوب معلوم میشی، ها. سلامت باشید. آقای شریعتی عزیز، در این زمان چند ساعت کار مونید؟ در این زمان آقای سمی از چند تا چند مورین، از چند تا چند تعطیل؟ 8 موری، ساعت 4:30 پس می. یک ساعت هم که میشه غذا موقع و می‌خوریم. 8 مورین، 4:30 پس می. 8. دوستای عزیز، اینجا قصه بنده، بند سنگجوی لومان. دمی جایی که ما می‌گردم، جایی که هستیم، نشست برخاست داریم، کلا قصه همی برنامه که ما در جاغوری داشتیم، کارهای خصوصا آبادی بهسازی، اگه دا خیلی عاشق از این قصه ها و همون گفته های چی آبادی بهسازی، کارهای بند و تو چیزا هستن. و شریعتی عزیز، دوستا دیگه همه که گفتم غافلگیر باشین، خانه از کی میمان هستیم، خانه آقای علیرضا شریعتی دیگه. او بچه پلوی. لباس. بسیار هم وطنی، از این وطنی های درجه. این خو نارنجه. از این خواست آمده که نارنجه، خب. آبی اصلا یک کم از آب هم بازا میشه. دوستای عزیز سلام، شب شما بخیر. سلام کنه بلده دوستای. سلام دوستای عزیز، خوبین جان، چین جور بخیرین؟ سلامتین؟ سلامت باشین. دوستای عزیز، ما شب بخیر گفتیم. هر وقت که شما مینگرین ویدیو را، همو وقت شما بخیر. ما رهی شدیم در یک میمانی در ایران. همو یک رواج است، در خیلی جای هم رواج است. مثلا یک کس از یک جای میه، باز او ره میمان مونه. دیگه ما بریم در دید و بازدید دوستا، قوما ره دیگه. یگانم کسی طرف سر صدا مونه، در بک‌گراند صداش ثبت میشه، بخشش باشه. دیگه این برنامه را ما ثبت کنیم تا آخر شه، تا بلد شما به خاطره بمونه و بلد از ما به خاطره بمونه. با ما باشید. دوستای عزیز، شب شما بخیر، انشالله که خوش باشین. ببخشین، شب دو بار شب بخیر گفتم، دیگه بازم خیر حیف نمیشه. دیگه ما رهی شدیم در میمانی آقای غلامی، در رانندگی آقای غلامی. یک سلام کنه بلده دوستان. سلام دوستای عزیز، خوب باشین، سلامت، جورین، بخیرین، سلامت باشین. سلامت باشین. آقای یاسمین. جانم. یک سلام. سلام دوستای عزیز، امید که جور باشین، صحتمند باشین، خوش خوشحال باشین. خیلی دم تو چوک به نظر میسه. آخر لاله هم دله گبه. خب، سلامت باشین. چشمای من. آره، دوستای عزیز، چیه؟ ما رهی شدیم بخیر در یک میمانی نوبت آخون، دیگه نوبت زوار، نه نوبت آخون. نوبت زوار، ما زوار شدم، از مشهد آمدم دیگه. آره، گاه امو رواج بود نه آقای؟ می‌گفت که نوبت آخونه، که نوبت زواره، که نوبت مشدیه، نوبت دیگه چی بود؟ کربلاییه. چیپو که نوبت داره آدم؟ نه، مو داشتی جان آقای، مو طرف لومو، مو مال داشتی، نه، نوبت چیپو. چیپو نوبت داره؟ آره، بیچاره جان. آره دیگه، نوبت، مقصد ما چیپو نیم، نوبت چیپو نیم. امشب نوبت زواره. خانه از کی رهی که ماری اونجا باز قد ازو همراه شی معرفی هم می‌شیم. بابای دانیال. خانه بابای دانیال؟ همی ایران یک خوبیش، آره، خوبی بگیم دیگه. یک خوبیش همیه که همی رایت درایو مونه، رایت درایو، یعنی دست راست میچلنه. اگرچه هم دوستا د استرالیا هم لفت درایو مونه، د انگلیس، د پاکستان، د جاپان، ولی خود من دست چپ رو دوست ندارم. ایران یک خوبیش همیه که رانندگیش هم رقم افغانستان مونه. سوپرمارکت پایین شدیم که یک شیرینی بگیری، شیرینی یا همو چاکلیت دیگه که همو رواج وطن علی که چین چین باشه. خدا کنه اینجا آقای که انتخاب بکنه. اینجا شاید ممنوع باشه. این زیاد دیگه. کدام میگه اینجا؟ یک دانه می‌گیری؟ لالا جان، جوری، بخیر، سلامت. دوستا رسیدیم، باش. اینه دیگه شام کنجیش. سلام علیکم. آقای شریعتی عزیز. جان، سلامتی. حال خوبه؟ همی که سه دانه اینه، نه، به نظر چی نمیشه. بلدی دوستا یک سلام کن. سلام علیکم دوستای عزیز، خوبین؟ سلامت، حال خوبه؟ امید که خوب باشین، سلامت باشین. دوستا دیگه همی که گفتم غافلگیر باشین، خانه از کی میمان هستیم، خانه آقای علیرضا شریعتی دیگه. سلام. سلام شهنازی، خوبی؟ سلام آقای، خوبین؟ سلامتین؟ اما نش دانیال، چطوری؟ خوبی؟ سلامتی؟ دوستان، پرچم افغانستان. آقای شریعتی خوبی؟ سلامتی، جان جور، بخیر؟ دم چاوگه؟ چی خبرای؟ دیگه دوستان هم ده؟ نه، هنوز هم. شهناز چطوری؟ خوبی، سلامتی؟ چطور دانیال؟ خوبه. جان تو جوره؟ سلامتی؟ واه، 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 واه. شهنازی اومده. شهنازی، شهنازی، شهنازی خودمون. چطوری؟ سلامتی؟ یک سلام کنم. سلام. سلام، رواج وطن دیگه. آقای شریعتی دیگه. خوبی؟ سلامتی. جان جور. سلامت، بخیر. چنجه یا نه؟ آره، آره، آره. خبردار باشین. سلام آقای، خوب هستین؟ سلامتین؟ نه، نه، تو این طرف سیت بشی تو. سیت این طرف. رواج وطن علیه. خوبی آقای شریعتی؟ جان جور، بخیر، سلامتی، جان جور. شکر، بخیر. الحمدلله، شکر. سلامت. سلام، چطوری؟ خوبی؟ دوستان، وطن خوبیش همیه که هر کس که دید وطن. ببخشید، وطن نه، رواج وطن. خوبیش همیه که یک روزه که با هم هستیم، مینگریم یک دیگه خو، باز حال احوال، جور پرسانی. د وطن خو باز اون از عشق شفتل یک روزه قصه، از شکل مکل قصه. ولی اینجی که است دیگه یک دیگه خوش نی، یک حال احوال خوب غوج دیگه وطن. سرگو. فرمان شما خوب، بخیر، خیریت داره؟ شکر. امروز تا حال کم لاله تنده بخی اونجا تو گل مباره همیتر. آقای شریعتی. از این پیش خلیده از خود هم سم نبوده، ها؟ چطور است آقای شریعتی؟ جان جور، بخیر، سلامت. بلده ایرانیا، بلده قومای از مو که ده ایران، بلده افغانیا از مو یک سلام کلام اگر کنی. سلام ما دیگه قدرم که داره. نه، وایش تبال نشر، نشر. بازم سلام گرم خوره بخش تمام بیننده های عزیز عرض منم. انشالله که هر جای دنیا هستین جور و صحتمند باشین. سلامت باشین. آقای شریعتی عزیز، خود خورم یک دفعه یک معرفی کنیم. ما قدر معرفی کردم خو؟ نه، وایش دیگه برنامه. تو پخش نمونی، معرفی کنم. این دیگه برنامه خو؟ این دیگه برنامه. ما بنده محمد تقی شریعتی هستم. دیگه اصلیت مو که افغانیه، از غزنی، ولایت مو غزنیه، ولسوالی جاغوری. دیگه فعلا در ایران زندگی مونیم، یک 10-12 سال میشه که با خانواده یک مجرد ساکنی، حداقل یک شاید یک 20 سال شونه. خب، خب، خب. از کشور لبنان. از کشور لبنان. از کشور لبنان که دیگه پایتخت از اون که هست شاخوجه لبنان. خب. پایتخت لبنان؟ پایتخت از اون که هست شاخوجه لبنان. خب، بسیار عالی. مثلا کار بنایی؟ آره. خب، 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 بسیار. یعنی کاشی سرامیک و سنگ و منگ و همین چیزا. الحمدلله، خوبه شد. باز چطور سطح زندگی افغانا؟ سطح زندگی خوبه، بستگی ده کار داره، خب؟ که چقدر و چی میزان کار می‌کنه؟ آفرین، دیگه بعض کارا که هست خوبه، چسب داره، کمی می‌صرفه. بعض کارا دیگه همونطور یک نان بخورنم گیر می، الحمدلله خوبه. بسیار عالی. همه ما ریزه بودیم دم افغانستان که دوستا، قوما، برادرا که میمد از ایران، باز او را میمان موکد، نه؟ خب. سه او ره قدر عزت موکد که از ایران آمده، مسافر آمده، نه؟ باز منتظر ازو بودی که باز شی چی قصه های عجیب غریب مونه، چی حال احوال مونه، نه؟ مردکون عاقل دیگه ازو احوال پرسان موکد. امی ما دوست ندارم از افغانستان احوالای منفی اینجی بیرم، نه؟ ولی یک زمان رواج بود که زوارای که از ایران میمد اکثرا بچه فلانی کار نه، بچه تی فلانی کار نه، بیکار، ناکار. دیگه. همی چی رقم قصه ازی؟ ای که استه خو بعضیا فامیل جوانا که میاد اینجی برادر، دیگه چند دیر که کار کرد، از کار دلسرد میشه خو. آها. دیگه یک دو روز که بیکار شد، مگه اوسو اوسو بگردی، فهمیدی، خاطر امزی مگه کار نمونه. خب. مو خو دیگه مو مجبوری، فهمیدی، که کار کنی، اگه کار نکنی خو دیگه کس خو خرج از مو نمیده. آره، اصل گپ. ما که استه فهمیدی دیگه مجرد بودن. آره. حالا خو چیکار حالا ما شرایط هست بلده افغانی از ما دیگه، نه؟ بیشتر. حالا اینا بیشتر شده. او موقع که بود دیگه یک کمی ده فکر کار مار بود. بچه‌ها دیگه یک چند دیر که مند دیگه او فهمیدی هوایی میشه. اوه، یعنی حالا پیشرفت کرده. دیگه پیشرفت کرده. آره. آقای شریعتی یک جمله یادم هست، می‌گفت که یک نفر خبر یک داده یا احوال داده، چی رقم داده، گفت آتیم ده وطن سلام بگی، بعد از سلام بگی که اقص پیسه را یک ده ایران که ما میش زندگی کنم، کمر نیه که کار کنم، پول نیه سیگار کنم. اوی قصه دیگه. والا ای قصه شی دیگه هم تور تیر مو هم مار. خاطر که فعلا اوضاع افغانستان از ایران بدتره. آره. دیگه. خو روی از این موضوع گپ نمی‌زنیم. آقای شریعتی دیگه در کنار از من. آقای شریعتی عزیز، پیشتر یک حال احوال کردیم. بلده دوستا یک سلام می‌کشیم. سلام. بیننده باشن، هستن برخط پیروز باشن. ما علیرضا شریعتی، آشپزی ما. بسیار. فعلا در ایران در بوشهر بندر دایریم. بسیار عالی. بسیار. آقای شریعتی عزیز، شما مصروف کارهای بنایی هستین؟ آره، آقای سلیم، مصروف کارهای بنایی داریم. بسیار عالی. چطور می‌گذره کاربار؟ خدا رو شکر، الحمدلله می‌گذره دیگه. فعلا که خوشحال، هوا سرده. بسیار عالی. بسیار. ما یک بار هم میشه گرم میشه دیگه. یک ماه بعد؟ نه، یک ماه بعد دیگه ما شما می‌گیم خداحافظی. دوستا، اینجا خیلی هوا گرم میشه. ایتا دوستا بسیار تاکید داره در قسمت هوا. چند درجه میشه اینجا هوا؟ 50 درجه؟ اینجا 49، 48. 49، 48 درجه دیگه. بسیار میگه خشک هم هستن، بسیار مضر گرمی هم هست دیگه. آره، سلامت باشید دوستای عزیز. مو امشب در خانه آقای شریعتی دیگه. در ادامه برنامه یک نان مان رو بخوریم و یک قصه وطنی اگر بود بازم بلده شی سلامت باشید. دوستای عزیز، همین قصه کاربار بود. آقای شریعتی، تو هم بیا. اینه، ما هستیم، بیا. شما این طرف بشینید. شما آسته فکر کنم یگالی کار مونی، نه در اینجا. برادر. قصه هموطنای خود را بشنویم. قصه هموطنای خود را بشنویم. آقای شریعتی، ما شما پیش صحنه قصه کاربار می‌کردیم. اینالی از نرا پیشتر پنجرش گفتم که من کار می‌کردم این دور اول، نه؟ شما اینجا چی رقم کار شما راحت یا سخت؟ کار از مو که است، خلاصه ای که بگیم بخشی که هم سختی خود خو داره، هم راحتی خود داره. بله. خوبیش یمی، راحتیش یه که دست خود از مو یک، مثلا صبح زود بریم یا دیر بریم، بعد از ظهر زود تعطیل کنیم یا دیر تعطیل کنیم، این دست خود از مو. یا یک روز حتی نریم. آفرین، این رقم است خب. آره. ولی اینا که تا هوا هم خوبه، بخشی از مو کارا خوبه. هوا که گرم شد دیگه، تابستان بیخ می‌کنه دیگه. ده او حاله. درجه حرارت گفتم تا 49 تا 48 درجه. تا 50 هم می‌رسه. تا 50 می‌رسه. بعد رطوبت چیز زیاده. آها. این گرمی خالی فشار نمیری، رطوبت از خیلی فشار میری. آها، رطوبتش. بیا آقای شریعتی عزیز بشی. بیا بشی. خب، روزانه چند ساعت شما کار می‌کنید؟ والا تابستان شاید 10 ساعت، 9 ساعت. 10 ساعت. حالا زمستان فکر کنم کم میشه. زمستان ما ساعت 8 از خانه بر میشیم. 8 بجه از خانه بر میشیم، نه؟ صحیح، صحیح. 7:30، 8 تا سر کار برسیم. خلاصه از 8 زودتر فکر نکنم شما. بسیار عالی. ما ناپ دم جمع شما شیشته دم. ما شما رو بیخی بدنمود کده بودم. نه، نه. سیل چقدر. تو فامیل خالوی از مو شیشتی، برادر مو. خب. تو خوب معلوم میشی، ها. سلامت باش. آقای شریعتی عزیز، در این زمان چند ساعت کار مونین؟ در این زمان آقای سمیع، از چند تا چند مورین، از چند تا چند تعطیل؟ 8 موری، ساعت 4:30 پس می. 1 ساعت هم که میشه غذا مخوری و نماز مخوری. 8 مورین، 4:30 پس می. 8، 9، 10، 11، 12. 8.5 ساعت، کلا 7 ساعت کار میشه. 1، 2، 3، 4. این شد 8.5 ساعت، 7.5 ساعت رو کار در این زمان. 7 ساعت کار کنم. غذا مخوریم و نماز می‌خوانیم. همون 7 ساعت اینا میشه. آها. روزانه چند کار مونین؟ ده حساب شما هر سه شی مستقیم، نه ماشاءالله. حالا بستگی داره آقای سلیمی دیگه. همه که هیچ کار نکنیم چند کار مونین؟ هیچ کار نکنیم، کاری دیگه نمیشه دیگه. نه، او این از اون منظور نیه. که هیچ کار نکنین، نیم میلیون کار نین؟ 500 تومن. 500 تومن، نه؟ آره، 500 تومن. آره. دوستا، اینال 500 تومن چه اینی قدر میشه خو؟ 1 میلیون تومن چی 3450 افغانی میشه. 3450 افغانی تقسیم دو، 1725 روپیه. اینه که گفته چیش که هیچ کار نکنه، در روز 1725 افغانی کار مونه. آقای شریعتی عزیز، خیلی خرج هم بالا. خرج بالا دیگه. خرج. خو ای همش در مورد نمونه، خو ای یک رقم است که 180 تومن، 200 تومن شمال کارگر میشه، خو تو یه رم حساب کنو نه، خو دیگه. شما او کس پول کارگر رو کسر نمونی، خو آخر کار که شد، آدم آخر پول خواست کم کم میدی، بعد مثلا آدم ها حساب مونی، از این پولا میدی که نیه دیگه. آقای شریعتی عزیز، خودت دقیق با کدام بخش مهارت داری، کدام بخش کار؟ ما خو این بخش کاش سرامیکه. فعلا سنگ کار. آها، بسیار عالی. آقای غلامی عزیز، مو شمو خیلی سلام کلام کردی در اول فیلم. از مشکلات های کار بگین، از حساب گرمی خیلی شکایت دارین به نظرم. والا همی تابستان چی که چند برج میشه خیلی گرم. چند ماه؟ همین اول تابستان از برج 3 تقریبا شروع میشه، خب؟ آره. خیلی گرم تا 8 و 9 دیگه گرم. خب سر می برج 4، 6 ماه دیگه. خیلی. بیا مثل تندور لیون برج 3 و 4 شی، این میشه خوب تشپاره. 4، 5. که مثل تندور داخل تندور دیگه. خیلی گرم، خیلی. از مجبوری نباشه مثلا کس این کار نمی‌کنه. و مجبوری مو دمی جا عادت کردی دیگه، جایم رفتن نمی‌تونی، کار دم که نداری، مجبوری بسازی و بسازی. آها. واقعا از نگاه گرمی همون میزان چی که 49 تا 50 درجه رو که اشاره مونی، یعنی خیلی گرمه دیگه. حالا گرمیش میگیم که مو تحمل مونی خو. آره. دیگه امی شرجی زی، رطوبت زی خیلی فشار میره که اصلا نفس آدم رو می‌گیره. بس همین که است مو در اینجی بیشترین گرمای در اینجیه. یعنی کل ایران؟ در کل ایران. ایران مثلا در بوشهر، مثلا اینجی داییر، بندر عسلو، بوشهر هم گرمه، کنگان هم گرمه. اینا از این در خرموج بری مثلا این هواش بهتر، این گرمیش کمتر. آها. این طرف بخشید بگیم آقای سلیمی، خب؟ آره. که سرکار که بریم. آره. دیگه لباس او قدر خشک نمونه که می عرق روی چیم آدم که میه، فهمیدی؟ خب، او بچه پلری. لباس. لباس بخیر، برقراره. بسیار هم وطنی، از این وطنی های درجه. خوبی؟ شما زیاد بخیر، خیر. خیلی. لباس وطنی رو ماشاءالله. یار لالا، یک دفعه استاش از نو. چطور هستی؟ والا سلامت باشی، زنده باشی. چه لباسی پوشیده به خدا، هراتی. قنداریه؟ نه، هراتی. نه، قنداری. ازش ما گرنتی میدیم. چطور است لالا؟ جان جور بخیر، سلامت. لالا چطور؟ جان جور بخیر. لالا استم لباس ماشاءالله، این لباسی وطنی. خدا خبر خاله از اینا کوک کده دیگه ماشاءالله. آره، تازه از وطنم. چون که دوستا مجالس خودمونی که هسته، در مشهد هم دوستا میمان کده بودن، هم یک دو انمیت لباس وطنی پوشیده بودن دیگه. اینجا ماشاءالله ما لباس وطنی درم نپوشیدم. همرنگ جامعه باشه. خیر، دفعه دیگه بخیر. آره. دفعه دیگه یعنی که دفعه دیگه مهمون آقای شد. خیر، مهمون نکد، مو میمونی. که میره. وعده‌ش بگیری که زمان چیز نکنه. هم وعده مهمانی بگیری، امبرا خودت هم شور کو بخیره. هیچ کارت نباشه دیگه، اوش دیگه گارانتیه. خب، سلامت. آقای سلیمی، وقتی اجاره مکنی بخورم که اینجا. آره. این دلیل هم داشته یا نه؟ منظور خاصی هم داشتی؟ مزه کنیم که برنج افغانستان و ایران تفاوت داره یا نه؟ یعنی ما منظور همین بود که یک زمان اگر آدم نه، فرق داره. برنج اجاره مخوره، این به خاطر مزه زی. نه، در افغانستان برنج با مزه به نظر از من. خانه آباد آقای شریعتی عزیز، خدا تور داشته باشه. نان نعمت زیاد. سلامت باشه. واقعا زحمت زیاد کشیدین. خوب شد همین شو کنار دوستا، قوما، هموطنای عزیز بودیم دیگه. جای شما دوستای عزیز خالی دیگه. آرزو داریم که حداقل کاروبار، حداقل یک نان در وطن ما پیدا شونه. یک زمان نگوین دوستای عزیز که ما که اینجا در مهمانی، در راحتی نان خوردیم و هستیم اینجا. ما خدای نخواسته با او مردمی که کار می‌کردیم اونا رو فراموش کرده باشیم. امشب زمانی که نان آورد، من دقیق یاد فقرا را در دلم بود دیگه. سلامت باشین هموطنای عزیز. دوستای عزیز، اینجا قصه بنده، بند سنگجوی لومان. دمی جایی که ما میگردم، جایی که هستیم، نشست برخاست داریم، کلا قصه همی برنامه که ما در جاغوری داشتیم، کارهای خصوصا آبادی بهسازی، اگه دا خیلی عاشق از این قصه ها و همو گفته های چی آبادی بهسازی، کارهای بند و ایتو چیزا هستن. و شریعتی عزیز، در موضوع بند چی آدین قصه موش مو قصه کرده نه؟ بند سنگجوی لومان. من خود جانم خیلی دوست داشتم که اونجا باشم و خیلی دوستان درخواست کرده بودن که او قسمت ما همکاری کنیم. متاسفانه که نیستیم. حالا بلده دوستان اینجا یک شینگی تبلیغات بلده بند شده، من اینجا تبلیغات کنیم. به نظر شما چطور همین کارهای بند؟ بسیار بسیار یک کار نیکه، کار بسیار خلاصه خوبیه. آفرین. ای اگر در سر برسنه، همی توفیق خدا بیده بخش ازیا که دوستان بخشش کمک کنن، واقعا همی پروژه را تکمیل کنن. آره. یک بسیار یک کار خیری. آره دوستا، ای یک واقعیت هسته. یک چیزی که ما بلده شما بگیم، در لابلای صحبت های که ما در دوره قبل قد دوستای لومانی داشتیم، دوستا ما گفتن که مردم لومان مثلا، باشید همیتر رو پوست کنده بگیم چی رقم. آره، مردم لومان می‌گفت وضعشان خوبه، سوا هر رقم که بخوای جور منه. یک چیز یاد شم باشه، کارهای آبادی و بهسازی، ما چندین سال که در جاغوری کار کردیم، به این نتیجه رسیدیم کار آبادی و بهسازی را یک منطقه نمی‌تونه، یک قوم نمی‌تونه، یک ولسوالی نمی‌تونه. ما در کارهای آبادی و بهسازی برادرای پشتون ما در جاغوری پیسه روان می‌کنه تا او جور شونه. یک منطقه اصلا کار آبادی و بهسازی پیش برده نمی‌تونه. برادرای عزیز، هموطنای عزیز، برادر پشتون ما، برادر هزاره، برادر ازبک و تاجیک ما، هموطن عزیز ما، کوشش کنین. امروز یک بند در جاغوری جور میشه که می‌تونه بیشترین نیازمندی آب را در یک منطقه که واقعا خشک بوده، سالهای سال خشکسالی را تیر کردن، در اونجا جور میشه. ما و شما بیتیم با 10 افغانی، 10 دلار، 5 دلار، 1000 دلار، 500 دلار خو می‌تونیم ما و شما در اونجا یک آبادی را، یک ارزشمندی را در اونجا خلق کنیم و یک زیبایی را در اونجا به وجود بیاریم. دیگه ما شما خواهش منم در مورد چی بند سنگجوی لومان شاید شما معلومات داشته باشین. اگر نداشتین، ما لینک گزارش های مکمل شی ره در زیر ویدیوهای خود ما میلیم و شما هم در اونجا بیننده باشین. و همی برنامه ما که امشب ما میمان بدیم، این قصه ازی در دیگه جای بر نشونه. دیگه ما تشکری مونم از آقای شریعتی عزیز که میمان نوازی کردن امشب. آقای شریعتی عزیز، تشکر. سلامت باشی آقای سلیم، بخشش باشه. لطف دارین، تشکر، سلامت باشین. دیگه دوستا، ما اینجا خداحافظی مونیم. کارهای آبادی بهسازی، یاد فقرا، یاد جامعه از مو دائم در ذهن، در روح، روان ما استه. حتما ما با مردم خود هستیم. دیگه ما امشب با شما خداحافظی مونیم. آقای شریعتی، آقای غلامی، کدی دوستای خداحافظی کنیم. خداحافظ دوستان. خداحافظ، موفق باشید انشالله، با امید دیدارای بعد.